ارچک برچک درمان دچک انگ پٹینگر جانگر جونگر کرا بٹا اے بی چھٹا اے ندا کھڈوم پھانا دیسس چٹس پاٹس داڑے شاغو کسکتے دا اونا بٹنس چھاپنا اسٹے پارے جمری جمری زیادہ وہ نیاڑی کھلے رہے دا ساتھ نیاڑی نرین نہ پچا فرق مفسے رنگ رنگی اکڑی سرگشت گڑا اندنو ورسکے کس چاران نے کس اشتان نے کس از گڑا روپیت بنا رب العزت نازی منگا پنان عزت مند آورو کا اینو سے زیبدارو کچاری سے تو واللہ نما خدمت ہے حاضر مسنن دونکی اکثر پاوا کہ ننا کچاری تا پھلک ننا سفید ریشا کو اور دا اسے بلو حقیقت اسی افتا دروشم افتا گپاک افتا اندازی گفتار افتا قیمتی یا لوزاک دانن کے بلو سرمایہ اس مرے دیں تو اندہ وڑا ٹائنو کہہ رہے تینا اسے مہربان اس بزرگ شخصیت اس سفید ریش اس میر ماوش یوسف صاحب اینوی زامت سنوٹ کہ اونا انینا گپات بنین اورتو مچی کچاری کین ہمیں مستنا وقتنا گپاک کہ وہ کئی دورات خنانے میر صاحب پروگرامٹی بخیرٹ پانا نوے مہربانی نما پمبڑو رے اللہ نے تکڑا مسنو رے سنگت آکھنوا جوانو اللہ نے مہربانی کھنے اینو خواہشور یہ بسور نما جیو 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 عزت کی اللہ سلامت کی گوڑا سا انتس کھنے انر سیری انتس کی معلومات تیین میں بینفے گپا کمو تو ماشاءاللہ دا کرے اسنم دور از بلو گدرے فیری دازم مستا دو کہ زبان پاسداری کہ کس از قول از کرے کا زبان از کرے کا تین تو راٹھی کسی تو سیالتو عزیز تو او وقتی اما خنازہ دازہ کئی فیصلہ غاتی تولے رے ایونم مخلوق خنے رے کہ زبان نا امو سلیسونو گڑا کرا کہ اسو رہے کہ زبان اتسکو والا امو نا پاسداری کرے کہ امو گپاتی انم پنگڑاس صاحبہ گئے زبان نا پابندی نا پس اینو پگئے اللہ ہدایت کے دا ورنا تھی امو مستنا قول اقراراتیا سرو کوئی بندہ خم پر ہے کوفتا سے مثال سیتے ہو جی جی کہ تا وقتا آسی آسی بندہ یاد کی جیو کھنے رندیا قولی تو دا سامو گڑا کرا دو ایرٹمی کو امو قول اقرار سوداس مسک ہے پشوانی ناتنم بنتوان جی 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 آؤ داسا بعض جگہ خناونم خنوری کہ اسیت سوداگیری اس کیک جیو یہ رو دے پشوانی جیو تو دا تو پاسداری زبان نہ متو تو داسا پینی انت پاون میں رشتہ غاتا مسک ہے زبان تننگا زبان نہ بارے تو اندہ دے کینے پارے دا سامو گڑا کھنانو پشوان مرک زبانہ تینا سلی پسے او مستنا انداز کی رندنام گپے کرے مختصر نمے پاریت او تو زبان ہے داسی انت پاونے داس لکھو کاتیا بعض وقت ایدہ پاونے قرآن کے قصص لکھ پڑھ تحریر کے قصص اندہ گڑا کتا کنا زبانام پیشم متن تو مفس نی زبان کی کرے سن قرآن مس قول اقرار مس نی تینا زبان سلے دانا قول اقرار اکدون سو داسا سلی پس ہے پینکنا خواجہ جیو داسا مستا میر محبتو مسک ہے اور اندن دشمنی تا کہرے انتا ودودا کسر ہے ادا کسر اوفتا بال بلو کسو جی جی میرنا جی جی ارا جاگنا پاؤ جی جی مخلوق ٹی ہمیں وقتان اگر غریبی اسک ہے مگر میر اورم باز زیادہ ہے دا مخلوق نا چولنگ بشمننگ ارا جاگنائی نے مثال لیتے ہوئے اندہ کھوما کم تسلیم کرو نی چارے ٹی ارا کی دکان کسو
وہ کا گلی سے دا کا جوڑ کرو کو سو خلتے جوڑ کرو کیڑس کا ولا دانگان جوڑ کرو دا نیچاری کھومنا بسر گڑا سینگان لائن گڑاس دانگان گڑا تینا گپا تھی ہمدردی تھی دوننگا تھی کرے بیمارا تھا ہم خبر استا کچاری کرے رہے کچاری یہ نہیں تو اندہ گڑا کوڑے مسو اس کل کبٹی ننا سے بننا کا سسکا چھڑاؤ تمام شہر موڑے مچس کسر اشت کرے کہ بیڈینا پتہ خلق کے گڑا اندہ گپا کسو رہے ہمدردی کھلے دا صاحب بیمار سینا ممو کا معلوم مسکے پین مسئلے سز مسکے ہمو کا مسکے پدا ونا فیصلے مندہ دولت مسکے منگوس نے دا سامو گڑا کفس کسے اصل وارف کی تینا علم سے کہے پائے ہڑے کھنے تھی خبر سمیتا ہو دا کا زیادہ پیننت مرے میرا کھنار ہمدردی کھنار اسی کسی پین پاونوں میں انشاءاللہ کہ دا دنیا بننگٹی کنا پیرے سسکے میر اوزل خان کچھی تھی اونا نتا دوشیس ڈنگ خلق گوڑا قاصد بسداری ننا ایلو پیرے سسکے میر مراد بشخص پنتے دا کی بنگ دا کا توشکرے ننے مونٹی تیس دا ننے نرستینا ایلو دے رستینا نرمکانم گزیں گا امیڑے ممشا شام سماتے ایلو دے سو بنا او کچینا بولان شہر ٹی امیڑے سرمس الرفین کی اندہ اللہ مارنا اینا نتمنم پھرسس دا دوشگان دانا نکب اوکا زیادہ پھرسو پندان دا ہمدردی پارے موسی بیانی اخبار ٹی خناٹ باوت اینا ماں تھی کسی تھے کہ دا دولت لٹائی فنگٹی ہوں ایلو اخبار ٹی خناٹ کہ دا ماں باوی تھے نا کسی فینو کہ ننی اللی پک دام سراتو موسی ٹیمی کو اخبار ٹی خناٹ بنور تا کنٹو کٹائیں گا اکتا دافتا آرے اخبارا کرے فنانو تا علم کسی فینے کی دا پد کنے آتمی دا ہار لگ دا سا دا بسنو مست دون اللہ کے مستسیرو تو ہمدردی ہے بیمار اس مسکے دا شہر نا شہر اونا رفنگ کی نا کے کسینا اراٹی وفات اس مسکے اندہ مخلوق کل اوٹو ہمدردی کرے رہے دا سامو گیڑا کنار ہراوڑم دردی نا سے طریقے سے خاصو طریقے صاحب اے وقتا غریبی اس نت درے رہی کتے میس درے رہی کتے فرس حالتا کا مو دولت سو گڑاس پیسہ تی صورت ہے اندنوں مسی جاگز مس کہ بیما نارفنگ کی کانے اوڑے چھا بندے وہ تینٹ معذوری ونن پیری کے برک کی چھا کنے نا ادا سامو را دی احساس یعنی احساس کی کسا کانو احساس تکلیف ہاں بالکل ودا انتنا جیو گپ پوشاکا تعریف سے انتنا ہاں پوشاکا نیت اندنوں گپ کرس دا سے اثر تو گپ کرس گوازی تا یوراٹ گرارا گوازی تی خنارے ارارا گوازی تی کھرے رے جیو دادی لکھ دادی دار جو کہ ارارا گوازی تی کرے رے جیو دونکہ دا اشتینا پاریس انتنا پتنا پاریس بیڈینا پاریس گوازی کسو داڑیم گوازی کرینن کچیٹی نانا بولانا تھی اوڑیم گوازی کرینن جی اسے گوازی اسس پارے رہتے چوچ جیو داڑے گوڑا دوتی تینا تخانے والدا دا کا اسام مسک ارچک برچک درمان دچک انگ پٹینگ دا کی مسک ہر کس کی پاس سینگا اندہ دی مکملہ کے پاس ارچک برچک درمان دچک انگ پٹینگر جانگر جونگر کرا بوٹا اے بی چھٹا ودا خلا اندہ دے ارکس کی پاس سینگا کے گوڑا وہ خن تینا تھر کرے کھدا انارے ڈکار تینے گوڑا دا پٹی سے وا خنا کے اندہ خدو خلق کیا تھا واللہ ایلو نوار بس دا اب گوازی دا سے گوازی اسس ایدہ ٹمی کو دا خلطی
ٹکانے جوڑ کرے نہ گرد کرے نہ تھا دادے پارے گوڑی گوڑا دادو گوازی خلکو نے چدو نہ جاگا آو چدو تو چونا کہ دون عورت خلکو نے دادے دوم خلکو نے دام گوازی اسس ایلو چدو ہم نہ گوازی اسکے بیڈی بیڈی خلکو نا بیڈی نا باز گوازی وہ ارغندی چشی لیکی ملوئی باز گوازی دا گوازی ملوئی وان تھا کہ نیامت خان لکیر خلکو نا ارغند پارے مودے خلکو نا کشانا وائے بیڈی تھی کو لے کٹا کے دا سکت سے وار بفک بے شک او پچنا جیو پلیسا تھا پچنا کاٹوں پیشن نہ ای اسے وقت سینا کچیا ایکا بسن جی جی دا سکل کی پچ مچل کن جیو تو کنا اللہ پاریر کی دا دام تو بلونے دار کی دستار التویری انت پان واہ یعنی وہ وقتا کنا انداز ہے کہ کل 10 سال 12 سال سنٹی ہموڑیم کن کی دستار کو قصص دونوں اللہ کہ وہ بغیر دستار ہم مرے دا سا تو شرع قسمانی پک عرف و عالماتی آن کاٹم پیشن نماز مفک مکرو مریک ارادی ہمو افک تو داننا رواج سکے مڈیلیا شلوار او بلوچی ادا انت والا مڈیلیا شلوار پارس دا مڈیلیا شلوار انتے پارے مڈیلیا بلو نہ سکے اندہ خاطران او کوز پھٹ شاغوک دا کا مال دا سدا زیدہ کھانے اینا دا کا دوم پانا دیسس چیٹس پاٹس داڑے شاغوک سکتے دا اونا بٹنس بینگوس نے او دستار یکا کلتا اندہ حسب او اے زمانے تھی موچڑی سکے چھوٹوں کا پت بس گڑاس لیکن چھوٹا اکا گیسو دا سلتی انجوڑ کرے رہتا خامنا چھوٹ پر رہے اوسو گڑا نیاری تا موچڑی سادہ سو نرینا تھا کشیدئی اسو داڑی انداز خط پدامو بدل مسو نرینا کت سادہ و اوفتا میں کشیدئی داسا تو خالی کل چمپلا کو کاغذ منت نہ گر لگا تیڑے نا نہ سٹی نمب ایلو چمپلا کو بوٹا کو داسا تھا ترقی نہ دنیا آئی لا ترقی تو جوانے ننکے لیکن ننیان اتفاق دائنا بے اتفاق مرسن نمس اندہ خصا سیرونا خبر افنانی انت بیان کیبنی تو اچھا نی توفہ کی جوڑ کرنے نان مطلب نی نشانہ تے جوڑ کری سے دا ایران نظرو اسے دا دے شمی اسے تا میں کاٹمٹی داڑے تے خو کے دون دافتا ملی سنگ شیف برزا کننگ واللہ توفہ کے تان اننگ کی دا کا زیان راڑے بریک نشانے تھی گڑا دا دے پار بیٹ کرننگ اچھا نشانہ بازی این برام کسانگا کھمر مستر دورٹی سانگ براما تھا اول تو رواجندہ دے ایسی تستینا مار کے رائی کے او تو جیو سانگ مس واللہ برامنا پروگرام کی مت سکے گڑا اول دری رے اندہ سامان انتس کے او دی پارے آرتی جی جی ناغلاک دننگارے ایڑے واللہ بٹنگارے شہرنا تھی دا صفا مسورے شہرنا جن کارم کرے کہ جیو دا دے تاک صفا کرے رہے مگر ہم وہ آرتیاں کی شروع مت سکے نکھانا ننسکا دا یکا دول چاپس منگوس نے دول چاپس سکے گڑا دا آرتینا کے نت مت سکے بس سکے داڑے واللہ پٹنگار مخلوق اسی کے دزی نام واللہ پاشی نام او کا پر گڑا نکھاو دا برام مت سکے او وقت اس کا چاپا کا خسو چاپا تام پاکنے کیا اٹ قسمنا چاپا سوریلو داس سکا کہ برامی تا جوڑا خاکن کھچٹا سر اوفتیم گوڑا سی طریقے اس نشان پدا دا نشان بازی کی مت سکے اول بادشاہ خلفے رسومس واہ او کا پت گوڑا ایلو نشانہ چھاپنا اسے تے پارے جمہوری
نا جمری زیادہ وہ نیاڑی کھلے رہے نری ناک سے چاپی وہ پیری مسک ہے آو آواز ٹپار ہے پھلوی خیری تھی تو داڑے گوازیس اچھا او ایلو لٹکی داڑے کرنزے سورے وہ سودا کر کاٹم تان کرے وا جوڑ کرے لٹر دار تو جیو دا پیری تھی وہ دانا لٹینا لٹے تو لگا کہ وہ دانا دانا اندر جوڑنا لٹا تو برابر بس ٹرک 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 تاسو دا چاپ داڑے نہ دا سیٹا کھڑے رہتے ہیں مست تینگا صفا زبردست جو ہم پارس ایلو دا پایٹا کہ خانے سے پچا کو منو کچا ٹسورے برامینا او اسی جوڑے ٹیم کئی برام مسورے اسی جوڑے ٹھی کھنے یہاں تے مسی برام مسونے اسی جوڑے ٹھی کھنے یہاں تے نا اسکل کوٹی اچھا مسی برام مس وادرے رتی خارت اندہ تیم پتے نازیزا جیو پینتی پتے تو اوفتا مسی برام کمزوری سال لنا بمشکلت ہیرا جوڑے سنا او ملیشیا یا خاکی اندہ پچا کس داسا تو نیاری نرین نہ پچا فرق مفسے رنگ رنگی کل رنگی پچ نرین بینتوک اندہ والا کس بے شک بے شک شاعری ہم دکھانو شاعری مشاعرے کینے لال گواڑخ بینکنی بہارات یان کشک پلسنی اینو کتارات یان لال ناپل بینکنی بہارات یان کشک پلسنی اینو کتارات یان مجلس نیک نادا خیر زیبا کریس دوست بسوس کنے نی ہزارات یان لال ناپل بنکنی بہارات یان کشک پلسنی اینو کتارات یان پیری راسا گٹا بفک زبردست ماشاءاللہ پلنا زیب زینت سنگت خناٹ ہوش گمز پدا ہوش سارات یان لال ناپل بنکنی بہارات یان کشک پلسنی اینو کتارات یان کہ سلامت خدا نے ہمیشہ چراغ زندے کشاز کنانی تہارات یان لال ناپل بنکنی بہارات یان کشک پلسنی اینو کتارات یان کرے پلتو میرا نام میں فلس درے گوئی کل شاہ سوارات یان لال ناپل بنکنی بہارات یان کشک پلسنی اینو کتارات یان داسا پن والا بریک انتا جوڑ کرو جیو خنازدار لکھائے نی یوسف امر گچے نہ صدا زیب دارات یان لال ناپل بنکنی بہارات یان کشک پلسنی اینو کتارات یان باز گچے نورنا سیکھ زبردست زبردست سلامت مریض اچھا ایدا پاوا کن تھے لو نما وقت زیبا ہو گدریں گا نے عرف پہ آو آو امو سنگتاک ارارا نا سنگتاک سور ارارا افتا کچاری تھی ارارا افتا فیصلہ غاتی بنگو سا کی جوانو بندہ ہو دونوں کی دماغ اٹھنا ارسگیڑاز گیدام کریٹ جی جی واللہ برام مسک سرگشت جیو سرگشت گڑا انو ورسکے کس چاران نے کس اشتان نے کسر گڑا روپیس ہمارو کسر گڑا ایرا روپی پائی فلانی ایرا روپی سرگشت کریں ہمار سخت مسئلہ چارا نشتانا دا سا تو اول روپی نا ڈسف دا سے جی پودا سا روپی نا ڈسف ہاں روپی انت کے 20 تا تو ورنہ پوڑی نا سنا دا سا نم وز
Takkao shaayii waan daaftii achallingaa kan isaan pin. او صاحب نی ہونا پاس ہے مان لو دا پیسے پائی کسو پائیا وادو مورس خلوکس مامون خان نہ پینسیات ہے او اکیشیت کاٹ کرو کسن نے مسی چار جاگان پائی مسی پائی نہ اسی پیسے سس پیسو بلونس والدا چار پیسہ نہ اسی آنے سس بینگوس نے جی جی پدا ایرا آننا اسی شائی اسس ایرا شائینا اسی پاولی اسس ایرا پاولینا اسی اشتان اسس ایرا اشتاننا گڑا روپی اسس کچھی تینا نے دا چنانی اڑیک بسرے جی اسی پیسے استھت سکے بخال اس سکے وہ دے پائے پائی جو ڈانو پائی جو وصل پائی جو مرچ مجھ سودا اناردانے مرچ پیماز اسی پائی نا اسی پیسہ نا اسی پیسہ مجھ پائیو اور پائی نا اسی سوداس داگ بلو پیماز کاٹا کرے کا کپس تیسے کا چونکو سے سکا سے تیسے کا ولدا دا کی خلاص مستور ہے دا چنا کوئی تو تے پای بوڑا رنگو ایتی کنی الکا کا موٹس بگوڑانا شاگا کا دو آتے داسا 20 روپئی نا نیت موٹس بگوڑا رسنگ پکنی دونوں وقتس یہ وقتا کھلاتا نا سی گاڑی سینا کے کھوٹا گا اسی ٹیکا بچ سکے سیٹ میٹی اللہ وسیٹ دا پانا دان اسی دانگان داڑے توسرے بڑا دا ٹی روڈ کچھے سکنے بڑا در بازس پر دا چنا نیاڑی بازا کلٹی کرے رہے دا خیے سرے دانا تیٹی مشیا گارے گاڑی نہ تیٹی گاڑی نے الٹی کرنی گئے وہ آئے کیا کہ بس رہے داڑے کسے نہ کاٹم خطلہ کرے کہ انت سے آؤں پھائی تو لاری تھی بسون لاری مودے در کرے کہ لاری پارے رہتا آدھون دس واہ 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 کلاتنا بازار نہ رونا کا کیا دونی مستنا دانا 4 دروازے سو کلات بازار کلاتنا جیو 4 دروازے سو والدا دا 4 دروازہ گاٹا کا سوتے تھی یعنی سنبھالنگ نامرس تھے مسک ہے گھنٹہ دا دے ٹکوالا دروازان دار انت توارس کرے کا موپن کنا استاد سکور اس کا بگل سلوپ انو توارس کرے کے دانا توار خلاص مت سکے ایلو دروازہ نہ توارس اے ہمیں کا ودا ایلو نہ چھارنا یعنی کل بیدارن اچھا ننکان ننکان نہ دون سکے ودی امنا دروازہ یہ وقت دا جیل کیا سکے دا بعد بلوں دا خانان دا شیفن افکنتے چوکی جیو دا کل جیل سکے دا دے ٹوننا ایریا دا خان تا ڈغار سکے دا ریت کلمہ کسو بسونا نفتی انکاٹ کرینے تینکی لکھا نظرینے واللہ گوڑا خان احمد یار خان دا کل بشخا مخلوقا وہ دے بشخا دا اسپتال نہ دا پارن بلو ڈغار دا دی اسپتال کی تیس دا سے خانے سے دا سے تو مذاق کرے سستا علیک تا مخلوق ای ٹیم ہم دا شغل شغال ہے سر لو اے وقت نا گپس کے نندا کا بولا نٹھی نانے جی جی موڑا نیچا دگان یہ سنے سے صبر اوچا سیرٹ پین تینکی بلنا صبر اوچا گوڑا کجاوے تخارے گڑا سی پران سوار گڑا دا پران مرسی کجاوے نانا مخلوق ناس سردار آستا کہہ سکے وہ گمبدی پارے رہے الو کر سکے یہ رٹسو ودا کا پارٹس دون تھینگا کے ایک آتے دون کے دا پارٹی کھانے اوچیا کھتے رہے جیو یہ تفنگار داڑی گوڑا یہ پارانم سوار مسودات ننا تھے وہ پارے رہے جتو کی اچھا یہ ان توسر پاشا سے بوم ودا کا گوڑا انانے دا کا ہمارے کرے نے داڑی بلور کر رہے ستو جوڑ کرے رہے الار دانکو جوڑ کرے رہے دا کسر گوڑا کنڈ سے انارے الارے دانکو ایک کرے اسی جا
مچ کر رہا تھا الار تو آوار کری رہے وڈک مسک وہ سٹو وامن سک دا خولم تی لیر تی سور غلاتا بار فیرے ولا نصارتا ولا شاغارتا دیر و بے شاغار دافتیار سار دات پاری سٹو ایلو خولم تا خوشات ایل کرے ولا ڈنگر تی خار وفتا زیا دافتی تاران کرے رہے ودا مچی بسو رہے وفتی گوڑا بلڑ پارے ودافتے تی نصارے دافتے تی شاغارے سی بورے دافتے آوار کری رہے گوڑا دونک پتلاس دا ڈک مسا گوڑا کنگو سے دا ٹیم پاس کریں گے رکھنا جاگا سفر اٹھی پدا انت پاس مسخرہ نا ہم دونوں مسخرے کرے رہے آئیرام مس دا سو انداز اچھی آکھ نان تو مبارک خانہ سکے راوت خانہ دا مسخرہ گو ورسو دا درے روچاتے نا توار کرے اڑے زو ببو کدا سا انت نیاری نا وقتی پای اوبرے نے پای خالے انمے زو ببو کدا ستوک پھڑے نہ مرے رہے پای بس بڑو آکے نہیں رہے ستو با ہم پھڑے نہ مرے انو شوگلہ کرے رہندا ڈولے انت پاو یا ننے زہیر بریک یہ اندازہ خلق دا دنیا برسندہ خسے چوگس خنان دا ساشتاد و 4 سال لیکنا عمری عمران کسیر کپک دا اشتاد 4 سال لٹینان تی خیال انت خنان ہمو کستا برے رہے ہمو سنگتاک ہمو ملیساک برے رہے کھنا جندے وقت توق بفک دا کھنا استا برے رہے یوگے ہوئے آدھا سامن ورا دی ارمان کرو خدا کے کیامو انصافاک خدا کے کیامو مخلوق نائے اتحاد اتفاقاک ہمدردیک مریر پینینت پانن کیو زبردست اللہ سلامت کی نہیں تکلیف معاف بشخص اس کا چاری اس کا مخلوق ہے عزت مند اوروں کا ننادا سفید ریشہ تا نندوں کے مستپارن کی انداز